السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاکوں ہݨ اینجھا علاقہ ݙکھلیندا پیاں، جیڑھا علاقہ ٻہوں ہے، اتھاں ونڄݨ نال ہی ٻہوں سارا ایویں ݙر محسوس تھیندے۔ اور الحمدللہ میرے نوجوان ساتھی ہن، اے سارے، اے میرے کٹھے ہن۔ اور انہیں دی وݙی ہمت ہے کہ اتنا اے سفر کرن، اے اتنا پہاڑی دور ہے۔ اے ݙیکھسو اینکوں، اے علاقہ ایہو جیہاں خطرناک علاقہ لڳدے کہ جیڑھے ویلے تساں اتھاں لائیو ݙیکھسو، اوں ویلے تہاکوں پتہ لڳسی کہ کتنا خطرناک ہے۔ تے ویڈیو بݨیندے کھڑے ہیں۔ ٻہوں وݙا جنگل ہے ایندے وچ، اے وݙا جنگل ہے اتھاں۔ اے جیڑھا تہاکوں اے درخت نظر آندے پئن، اے ٻہوں وݙا جنگل ہے۔ ایندے وچ ولا رستے بݨے ہوئے۔ اے فورٹ منرو دا علاقہ ہے سئیں، فورٹ منرو، ضلع ڈیرہ غازی خان۔ خوش ہو، تکڑے ہو؟ ݙیو حال، کیویں ماحول لڳدا پئے؟ مطلب، ٻی ڳالھ کائنی، سفر کیتی ودوں چنڳا لمبا۔ زبردست ہے ماحول۔ مزہ آندا پئے، ٹرݨ دا ہی تے پھرݨ دا ہی۔ پھرݨ دا ہی۔ اے اچھا، تساں اے لاہݨ اچ کتنا تنگی محسوس کیتی ہے؟ لاہݨ اچ ساکوں فی الحال کوئی تنگی محسوس کائنی تھئی۔ پتہ لڳسی ہݨ۔ مشکل ہے جے ہݨ جلے واپسی ونڄݨ وال۔ واپسی ونڄݨ وال۔ لیکن نوجوان چھوہر ہن، انہاں کوئی ٹینشن نہیں تھیوݨی، اے سمجھو رولر چھٹے ودن۔ جی الحمدللہ۔ اے سئیں علاقہ وی ݙیکھو، کینجھا خوبصورت علاقہ ہے سئیں۔ فورٹ منرو دا علاقہ، اناری کنے تلے۔ اے اناری دی پہاڑی ہے سئیں اتے۔ اے ݙیکھسو، اے پہاڑی ہے سئیں۔ اے اتے مخلوقات اپݨے ڈیرے لائی پئی ہے، اساں اپݨا تلے ڈیرے لائی پئے ہیں۔ اے علاقہ ہے جنگل ہے۔ الحمدللہ ٻہوں جنگل ہے اور ایندے وچ رستے بݨے ہوئے ہن۔ اے پہاڑیاں علاقہ ہے، سارا علاقہ۔ اے سئیں، ہاں تو دوستو، اے سارے یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، تساں سبسکرائب کر گھنو۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ چینل تے تہاکوں فنی خاکے ملدے رہ ویسن۔ تے اینجھیاں شئیں وی ملدیاں رہ ویسن سیر سپاٹے آلیاں۔ تے ساݙے یوٹیوب چینل جے پی گولڈ کوں سبسکرائب کرو تے نال گھنٹی دے بٹن کوں لازمی ہاں دوستو، ݙیکھو، اے میں تہاکوں جنگل جیڑھا اڳے ݙسیندا کھڑا ہم۔ میں ہݨ ہوں جنگل دے وچ۔ ݙیکھو۔ اے کیڑھی شے کوں ݙیکھدے پئن؟ ٹڈی۔ او جیڑھی اݙائی ہوئی ہئی۔ اے کوئی چیز ٻیٹھی ہے اتھاں، میݙے ساتھی ݙٹھی پئن۔ اے ݙیکھو، اے الحمدللہ اے نکڑے نکڑے درخت نال وݙا وݙا جنگل۔ اے میݙے ساتھی سفر کریندے پئن، انہاں دے نال میں وی ایویں پچھوں پچھوں وداں، ݙردا وداں۔ ݙردا ایں وداں کہ کوئی ہووے نہ ایندے وچ۔ اے جنگل دے وچ خلا ہے۔ اے ݙیکھسو، اے خلا ہے سارا ایندے وچ۔ اے خلا ہے ایندے وچ۔ اے جیڑھا سفر اساں کیتی ہے، اے سفر اساں، اے ݙیکھسو، اساں ٻی ڳلی دے وچ داخل تھیندے پئے ہوں۔ اے ݙیکھسو، اے ڳلیاں ٻہوں خطرناک ڳلیاں۔ کوئی پتہ نہیں لڳدا کیڑھی ڳلی ساݙے گھر دو ویندی ہے۔ ݙیکھسو دوستو۔ ہاں تو دوستو، میں ہاں تہاݙا اپݨا نواز جلباݨی تے ساݙے یوٹیوب چینل جے پی گولڈ کوں سبسکرائب لازمی کرݨے تے نال گھنٹی دا بٹن دوستو، لازمی دباوݨے۔ اتھاں جنگل دا سفر ختم تھیندا پئے۔ تے ایویں میں تہاکوں ݙکھلیندا تھوڑا جیہاں والا لوکیشن۔ سارا جنگل آ۔ اے ساݙا سفر ہݨ جنگل دے اختتام تے پہنچ ڳئے۔ ہݨ اساں اتے ویندے پئے، will but لیندے ہیں بعد اچ انشاءاللہ۔ دعا کرو، دعاواں اچ یاد رکھو۔